سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ مرچی گپ جنیں بلوچی short film the art of life. اے فلم لیاقت دیدگ ءِ فلم اے۔ سکیں خوبصورتیں و سکیں شوقیں فلم اے۔ اے فلم شمارا یوٹیوب ءَ دست کپیت۔ اگاں کسے ءَ نہ چارتا، اے فلم ءَ الم بچارتا۔ فلم آرٹ آف لائف ءِ کسانوکیں اسٹوری اے، سمپل اسٹوری اے، بلے بلاہیں معنی دنت۔ چونکہ شارٹ فلم اے، 12 منٹ ءِ گے، ایشی اسٹوری سرا ما گپ نہ جناں، ڈائریکشن سرا کمو باز گپ جناں۔ ایشی ڈائریکشن وتی اسکرپٹ ءِ حساب ءَ بالکل شوقیں ڈائریکشن دئیگ بیتا۔ اے نہ کہ زیادہ شر ایں، نہ کہ زیادہ خراب ایں، شر ایں۔ اور دومی نیما گپ جنیں فلم ءِ کردارانی۔ ہر یک ازمکارے ءَ وتی ازم ءِ سرا شریں وڑے کار کتا، وتی کردار ءِ گونا شریں وڑے انصاف کتا، درائیں کردار ءَ۔ اسپیشلی اے فلم ءِ تہا یک کماش ءِ کریکٹر پلے کنگ ءَ، ہما کماش ءِ کریکٹر ءَ من بدنصیبی ءَ نزاناں، بلے سکیں شوقیں ازمکارے۔ نہ آئی ءَ بلکہ وتی کریکٹر شریں وڑے پلے کتا، آ گندگا ہم کئیت، آئی چہرہ بالکل آرٹسٹیکل چہرہ اے۔ من ءَ سک باز دوست بیت۔ اور الم کستیں ویڈیو بنائینگ ءَ پد ما آئی بارے معلومات ہم کناں و آئی گوں ملگ ءِ من ءَ موقع رست، ملاں ہم ضرور۔ سکیں شوقیں آرٹسٹ اے۔ اور دومی نیمگ گپ جنیں فلم ءِ ٹیکنیکل معاملاتانی سرا، چونکہ ٹیکنیکل حوالے ما درا سرپد ایں۔ مئے بلوچی فلم ہمینچو کہ کوچگاں تہا بننت، ٹیکنیکلی چنچو مئے کرا پرابلم است۔ نہ مئے کرا شریں ریفلیکٹرے است، نہ مئے کرا شریں کیمرہ است، حتیٰ کہ ایشی ما ٹرائیپوڈ واسطہ کہ است تشیں ایشی کرا و آئی کرا مارا شریں ٹرائیپوڈ نہ رسی۔ لہذا ٹیکنیکل گپ ما نہ جناں کہ مئے کرا اوڑے آسراتی نیست، تو اشانی باوجود بھی سنگت جہد کناں بلوچی فلم بنائیناں، آیانی جہد ءَ سلام ایں۔ تو لہذا اے فلم ءَ ضرور بچارے، اے فلم ءَ سپورٹ بکن، the art of life, اے شمارا یوٹیوب ءَ آرام سر دست۔